يا هذا الضوء D4. Wow، اثنين اعطوا، nice. What؟ What؟ لا يا الله. خراب انه كتبت ال boss الثالث اعطاني 10,000 ومتت بعدين. خراب. هيك زحمة قلت يمكن من اليمنى صح؟ هذا اللي قبل على اليمنى يمكن اتذكر. والله تونا هواي. Oh my god. هسه كنت دق نفسه راح اموت، ما ادري ليش. حيل حتى هاي بهذا الجزء نفسه، nice. اكو Black Knight، دير بالك. Okay. اوقف ثاني، يعني ال boss الرابع بهاي المنطقة. راح تلقى فتحة كيف انت شوفها روح له. Okay. بس طبعا اول شي تعرف لازم استكشف، ما تحلى اذا ما استكشف. Oh my god. اتوقع هذا Black Knight صح؟ عمالقة والله كنا منطقة غثيثة. صوتك ناصي. Okay. ثاني هسه زين. هذا نوع ما سهل بس مشكلته حجري بالقوة يدمج. هي مو هاي. مستنقع. لا بربك بعد اغث خرب انه. اقول لك اتوقع كما طريقة قبل ما راح من جهة ال Black Knight، اتوقع احسن. ها وشين شفت هنا item انا لو اتخيل يا بياتي هو هيك شي. اوه اتوقع بيض هذني، خلينا نشوفه. ال physical strike احسن، اتوقع احسن هذا. يلا بس ترى ثقيل. لا. اوه لا، ثقيل هذا، خرب انه. لا، ثواني. خرب. هم ثقيل، خرب انه القناع هذا شقد. اوه، اكو صوت هو ما يطمن. What the، شنو هذا؟ Hey، ارجع يمه، خرب. الو، What the fuck، شنو هذا؟ والله مبين. Hey، ايش في هذا لزقه؟ صاير على كيف؟ ما فهمتك. اوقف ثاني، يعني هسه طريقي بهاي الجهة لو شني؟ ها، اكو طريق ثاني قلت لي. ها، okay. تقصد هذا يمكن مال ال Black Knight فوق شوية. هذا مكان ماله ما بي شي البي Black Knight. كيف خويا؟ اعرف كيف، بس انا اقصد من طريق ال Black Knight لو شني؟ هذا اللزقة اللي هنا. خرب. شوف الكيف وين الناس. Okay. بس خرب انه والله مبينة ذيك منطقة صعبة. صدق عندي فضول اروح لها صراحة. خرب منه. هيك ما دا افهم شلون كيف، يعني ماكو بس طريق منه وهذا الطريق. ثاني ماكو منه اتوقع. Yep، ماكو هنا. اريد انتبه اذا اكو. ما فهمتك، انتبه على شني؟ فتح بالك. ما فهمتك اخوي. بو على الجدار ذاك وكذا. منطقي. شوف مبدئيا هنا ماكو، خلينا نشوف الطريق اللي مشيت فيه، يمكن اكو حب الجدار. ولو المنطقة مو واضحة وظلمة صعب تلاحظ. ماكو هنا. ولا هنا. Okay، ماكو هنا، متأكد اقول لك ماكو. لازم اكمل طريقي يا معود. ثواني اقول لك، تنصحني اروح لهناك لو منه؟ يقول لا، انا لاعب. خرب لحد جامع. من البداية حرفيا ادور باي جدار امشي بيه. ماكو هنا. لحد الآن ماكو. رجعت للبداية معود. شوف، رجعت لطريق البداية، ماكو اي كهف. Activity brought to Blight Town. شو والله Walk through، راح اشوف حرفيا مشي 28 دقيقة. ايش قلت لي؟ Road to Blight Town. Okay، ثاني. How to get to Blight Town. خلينا نشوف. يقول لك what، دا يطلعوني مناطق حرفيا اول مرة اشوفها. ها، تمام. شو طالع مناطق؟ الو، خلينا نشوف. هنا يقول لك طريق المنطقة او بداية المنطقة. شو منطقة ثانية؟ ما ادري والله. ال Blight Town تقصدها؟ حرفيا قاعد تطلع لي تختلف، منطقة ثانية 180 درجة. راح انتظرك. Okay، شوف الخاص. Okay. يا ساتر، فريمات ايش قد. لحد الآن نفس الطريق مالتي. خلينا نشوف اذا راح مكان ثاني. Nice يا اخي، ايش قلت لك من طريق ال Black Knight؟ خرب يومك محمد رضا. يا من طريق ال Black Knight خرب عندي. قلت لك شوف بس. Oh my God اخي، قاعد اقول لك يا طريق هذا مال في Black Knight، تقول لي روح ارجع شوف يا الجدار متيه، خرب اني. بسرعة بسرعة ال bonfire بسرعة. Nice. لك بس صارت عندي دودة اذا اقتل هذا ال Black Knight. وين هذا؟ What؟ اسحب عليه. الو، شنو هذا الحشد التنانين؟ يقول danger zone. Okay، والله راح اطق لها ركضه. ولا اقول لك لا، اكو طريق منا، ثواني، اكو طريق منا. اقول لك عبر الجسر بتنانين لو هذا. يقول جيب موطة واجي راحتك. لا يا الله. لا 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 لا، شنو المضربة؟ شنو المضربة؟ ها، ليش ما اقدر؟ ها يا معود، وين اروح؟ وين اروح؟ مكان خطأ، منطقة تحرك Blight Town، ما تقدر تواجه ال boss. okay، يعني اروح انتحر؟ ولا اقول لك شوي خلينا نستكشف، شوي خلينا نستكشف. الجدار شنو هذا الخرا من الاشباح؟ يلا بسم الله ننتحر. اتوقع لحد الان استكشفت البيئة اللي كافي اللي اقدر له، اتوقع انا افتريته هو. تمام، بس كل الخواتم يعني استخدامها بس مرة واحدة، راح استخدم هذا. اقول لك ثواني، لازم اعبر هذا الحشد مال التنانين كله. راح انتظر جوابك. المكان اللي اخذت منه المفتاح هو هيك انا اخذت الف مفتاح، ما ادري بيه. ثاني اقدر اشوف المفاتيح اللي عندي؟ وين الايتمات؟ ما ترى اقدر اشوفه هنا، صح؟ لا، ما اقدر. اخ بشوف هذا الطريق. لا لا، هذا الطريق من اليسرى. لا يا الله، جاني، مو تقتلهم. راح اجرب اشرد منهم. لا بربك، الباب مسدود. لا يا الله، ابو ادمهم اخوي، بس هو. ايه الله ابو خير عباس. ما بابا ثاني هسه اللي عرفته منك الطريق مو منه، اروح منه القى هذا بوجهي. بابا شوف، ها محمد، وين اروح هسه؟ كمل. هو انا كملت، فتحت باب وطلب مني مفتاح، وصلت هذيك المنطقة اللي قلت له تعوفها. تلقى طريقين تروح. ها انا رحت للي يمنا اتوقع. رحت انا من هذا الباب، اقول لك. ثواني ثواني ثواني، اروح منه؟ اي والله اكو طريقة هنا. والله مناطق يخوفن. الله بخير. اي يا بلايت تاون اخيرا. هلو، نزل لي. What، شنو هذا؟ ليش ما تدمج؟ اخيرا بعد تيه. اقول لك الاعداء قوية، لو انا لازم الفل. شنو السالفة؟ Oh my God. وثوا في المنطقة ايش كبرات، وهذا لزقة خرب النت. Oh damn. What the، ليش احس اكو؟ Oh my God. يلا بسم الله، نطب منطقة سامة. هاي السم هنا ما يتشاقى. خويا اسفين والله. اي كان انحشرت. اكو نفق على اليسار. اما هذول طول مجال بيبون. بربك يسار، وين اليسار؟ انت وين تصير؟ يا اخي انا وين رايح؟ شوف هذول لزقه. والله perfect dodge. اجيك ما تقولي وين. ما اقدر ارجع ورا. Okay. Wow مو منه انحشرت. Nice. بمكان نزلت فيه وظل على اليسرى معود. انا حتى نسيت وين نزلت. اوقف، انا نزلت منه صح؟ يعني لازم منه. اوقف، اكو طريق منه اكو طريق منه، يا ولا اروح له. ايوه اي oh my God، والله تجنن هاكي هناك. خويا ترى مو كان نزلت فيه. لا لا بس راح ارجع، بس اعطيني مجال. يابا ال Dark Souls حرفيا لازم كل جزء اضيف منطقة سامة. لك خلينا نجرب نروح منه، والله كأنه مكان رهيب. Okay ما بي شي، fuck. لا والله اكو هنا. اوه مكان تنعلس فيه. اي معاود رجعت. ابو الغيرة بسرعة قل لي معاود. تكة متخاذلة. معاود بس قل bonfire راح يشقوني. هنا التكملة. Okay. او اصعد. Okay، راح اصعد. Oh shit، ما عندي heal، خرب انه. بسرعة بسرعة، خليني اصعد قبل لا اموت. شوف دمي شلون دا ينقص. هاي GG، متت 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 متت، خرب بالحظ. سم هنا، خرب انه بيض بلعتت حيل، خرب انه. شوف هو ما تنزل، ظل على اليسرى تلقى نفق. Okay، ابو الخير. راح تجيكم الوطن بيش ساعة. Oh my God. Yup والله كنا راح تجي الوطن يعد. اوه صندوق توني انتبه. Key New Londorons. Okay، خرب انه نززني. What? Wow, nice. لا مالك ميزاكي لازم ما يخلي شيء عبث، لازم يسوي شيء بهذا المفتاح. كني ما راح استفاد، راح اطيح انا صح؟ اوه الحمد لله. هو تفتح ذاك الباب بس عندك ال master key. لا لا مالك مالك. Oh my God راح اموت. Oh wow nice. ثواني وين قلت اكمل طريقي؟ شو بسرعة صار poison علي، خرب النت. ها هي كانت جيت مرة ثانية. يسار. ها؟ جوا مو فوق. منه. ليش ما يصعد؟ What the piece of shit. وخر وخر، خراب انه والله اذا مو تنجلط. استغفر الله. ارجع والزق على اليسار. شلون يعني اصعد فوق وبعدين اروح على اليسرى؟ هاي دود لازم اسويه، ما ادري ليش. هو جوا بس يلزق على اليسار. Okay. خرب انه والله المنطقة. Wow بالسما. ها يا هذا Inception. حبيبي Inception، ما عليك استمر. ها حتى انت ما اخ what the صراحة حتى انا ما اعرف. متابع. What the خليه يغلب ياب. جميل اجيب متابعين. منو؟ ما اسمح لك يا محمد رضا، شيل صاحب القناة. حبيبي اخوان التعليقات صارت. علي حسين. اخ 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 انا horny. ترى هذا يمكن علاوي عرفته يا بعد حسين. على الاغلب يا اخي Inception وضعه غريب، شنو السالفه؟ على حسين. يا اخوان هيك اكو هنا. اي والله هنا خرب. كيف محمد رضي؟ ما لي صوت قناة اسمي. ايش دي يصير؟ يا ساتر مقتدى. هيك هذا جفري لو علاوي. هذا Inception. اخ وش ده يصير؟ ما ادري وين انتهيت حرفيا. Nice.